سلامتنا يبزحكم زخبركم تعزبتنا زينا ومسنادونا زفنولو ساعة أخيلو نلومي ربع شوعة حملة ساعة شعة استدالو زينا تاتوشتن وطعن حيزنا لكم قريبنا لونا كسافت أمك تكتاتلونا بخبر زعد ما كنا حقوسي فلما كان دنت بتاتهم لومي بستقبر مرمراتات 36 زيغاتات بكورونا فيروس ملكافهم كراغاقت انكالو كلت بموت تفاليوم أمنو زوادك أمحارة بردن بابولانس تحوصو زناب أب نبرتن طريتن قدعت أوريدوم نبرتن أزوب حقاز نمعاتها ومدبات نمدنفع عبرتعم كمسرحو قليتام روسيا تا أفغانستان نموحاس أداي دقف كتقبر دلوتي كمزلاف ليتام بريزيدنت هايتي مننتهم بزي تفلت عطوات كمتقانصلة تقاليحهم چاينا دحنت نمرغغاص مهنات سماي ጠቀስ ህንጻታት ክቋረጽ ከም ዝወሰነት አፍሪቃ ዝርዝር ዜና ሓበሬታ ካብ ሚኒስትር ጥዕና ሎሚ ሸውዓተ ሓምለ አሞሸቢ ማእከላት ዞባታት ማእከል ጋሽ ባርካ አንሰባን ዶብን ብስተገብረ ናይ ላቦራቶሪ መርመራታት 36 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ተረጋጊጽሎም ካብዚኦም 13 ኣብ አስመራ ዞባ ማእከል 11 ኣብ ዞባ ጋሽ ባርካ ማለት 8 ኣብ ዓሊ ገደር 3 ኣብ አዲባራት 9 ኣብ ከረን ዞባ አንሰባ ከምኡን 3 ኣብ ዞባ ደቡብ ማለት 1 ኣብ ዓዲ ቀይሕ 1 ኣብ ደቀ ምሓረ 1 ድማ ኣብ ኳዓቲት ተወሺቦም ዝጸንሑ እዮም إذا خمزين كله بوسبيتالات زوا مأكل تعاقبهم كنكن كبرلهم زتصنحو كلتا زيغاتات ودي 84 ودي 60 شومونتن بموت تفليم لهم بز مسرت على القطري بكورونا فيروس تلفظ زيغاتات كسابلومي شدششحن كلتا 224 بتحلو 5 شومونتن كابزيهم حاوي مستفانو 27 بموت استفليو 389 دما غنا هوسبيتالات تعاقبهم زركبيهم منيستر طعنا شوعات حمله كلتشان 21 أب عدتات كورباريان عدقنان نوز زبادك أمحارب بشدش حملة زواغع بردن هو بلانس تحوصو زناب أب تكالات ريتن حرشان قد أتوريدوم بتي تفترة وحدقة أب كورباريا هنتان أقرابن بيت مرتماكلاي درجة نقفانا عنواتك وردن كالو زينغوتات سلسة عبيتي كفلتات كالمفرد أبا كورباريا دمات أنتيتوم أب أدقناون بتمصاصالي زينغوتات حموش ممهاري كفلتات مبعتا بيت مرتن سلسة منبري ممهرانن كأنتاتن كالو بركة زبالة مصحفتن كالق موكسيتاتن كم اتبالاشوه أب منبر أبايتخاء متأنا وقودات كم زورده وكل إيرنا حبيروم بزيكازي بتغلال 10 تلبقعن 10 شوعة كبتن كموتان كالوا 4 موتراتات ما يحرشا بعلا تدفينان فرق هكتار حمل تدما كابتغم وطا خوينوم أما حدار نوز زبادك أمحارات يومانا برانة عنوة زور دبوتات الدحر مبصح من محدار نوز زبادك أمحارز زكالو دقف كم زقبر قالعتيو نبرتن أزوبا حقاز أب كبابيهم زي سلاسل زلو لمعطاو مدبات بحفشة مسفح محبرا وأقل قلوتات دما بفلاين مدنفع كاب زحتت كم زمالو وقليتهم بمسارة حبريتا من محدارتون أزوبا لعلي 85 مئتاويت نبرتي تتكمتي أقل قلوت صوريت 6 ماي كم زخونو كاموالهت أنات كساب كالاي درجة زمهرا 38 تنابعت تمرتي كم زلوا كمون حانتي كماوي هوسبيتال شديشة مدبرات تعنان كلتا نقطات تعنان أبنطوف سراح كم زركبا كفلت تخايلو لهم انتخونا جن قال عدتات بسنكي تكنيكاون محدراون قلتات كمون من كاي تحت بايتاون ماي حسرتات كم زقات من زحبرت من محدار نبرتي وحلول أطاقما كزوترو عالتحساسيبهم نأقلقلوت موقعزيان مرخبتاتن بزملكت عبرست الزنبرة حدستي مسمرات توصيخو زمسجان أقلقلوت ترغاقيتو كمزلو كبانيا موقعزي حارات عبزحال فورحي علتاوي كابنا بن حقاز اسمرا قطتاو مسمر بمخفات أقلقلوت كمزي جمرة مبزحتو نبرت دما تتكمتي مسمر تنقصاص تليفون كوينو مهلاوم إسا حابريتا بتوسخ عن تيروم عملو زوب حقاس لمعات جرادين بمسسان قرم نموحاس عرتاتي كايد كمزلو حارستوت ماين حمدن معقب وصيتا وفراتات كم زودبو زاقيت دما لعلي 255 كيلومتر زالاتات كم التزاليه كفلت تخايلو اللوم
كفلي ባህልን ስፖርትን ዞባ ማእከል ምስ ክለብ ስፖርት ተስፋ ብምትሕብባር ዝወደቦ ኣብ ምምዕባል ስፖርት ስንኩላን ዘተኮረ ዓውደ ዘተ ብ6 ሐምለ ኣብ ኣስመራ ተኻይዱ ኣብቲ ናይ ሓደ መዓልቲ ዓውደ ዘተ ምሕደራ ስፖርትን ናይ ምውዳብ ክእለትን ስፖርት ስንኩላንን ክግበረሉ ዝግባእ ኣቓልቦን ስፖርት ኣብ ጽሙማንን ዓይነ ስውራንን ስፖርት ኣብ ኦቲዝምን ዳውን ሲንድሮምን ከምኡውን ባህላዊ ስፖርት ኣብ ስንኩላን ዝብሉ መጽናዕታዊ ወረቓቕቲ ብክኢላታት ቀሪቦም ኣደንበር ክለብ ስፖርት ተስፋ ወዘሮ ትብለጽ ተወልደ ኣብ ዘስምዐቶ ቃል ክለቦም ኣብ ስፖርት ስንኩላን ንዘለዋ ተመክሮ ብምጥቃስ ኣብ 2018 ዝተወደበን ንሓደ ሰሙን ዝቐጸለን ውድድር ንዘግሃዶ ድሌትን ክእለትን ኣብ ግምት ብምእታው ምስ ዝምልከቶም መሻርክቲ ኣካላት ገምጋም ብምክያድ ስንኩላን ስፖርታውያን ኪኖብ ደረጃ ኣብያተ ትምህርቲ ዝካየዱ ውድድራት ንኽደምቁ ባይታ ምፍጣር ኣገዳሲ ስለ ዝኾነ ምስ ክፍሊ ባህልን ስፖርትን ፕሮጀክት ኣበጊሶም ምህላዎም ኣብሪሃም ሓላፊ ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ማእከል ኣቶ ኢንድሪያስ ኣስመሮም ብወገኑ ስፖርት ስንኩላን እቲ ዝግብኦ ወፍሪ ዘይተገብረሉ ምዃኑ ብምጥቃስ ተባጋጊሱ ዘሎ መጽናዕቲ ልዑል ኣቓልቦ ሂብና ክንሰርሓሉ ዘተባብዕ ምዃኑ ብምግላጽ ወደብቲ ኣካላት ዝያዳ ክደፍእሉ ተላብዩ ኣምኖ ዞባ ድገ ምምሕዳራት ከባቢ ሃዋሽታይን ጂሜልያን ዝተተግበረኮም ዝመርሖ መደባት ከባቢያዊ ጽሬት ተመሓላለፍቲ ሕማማት ኣብ ምክልኻል ዝምስገን ውጽኢት ተረኺብዎም ኣቐዲሙ ኣብ ምምሕዳራት ከባቢ ዓዲ ሸኻል ኣሜን ሎኮችን ግሪጅናይን ብስተሰላሰለ ዕውት ንጥፈታት ከም ዝመርሖ መደባት ጽሬት መንበረ ኣባይቲ ትካላት ሃይማኖት ኣብያተ ትምህርትን ካልኦትን ዓይኒ ምድሪ ከም እተወዳደሉ ኣብ ምውሓዝ ጥዕና ሕብረተሰብ ድማ ጽቡቕ ውጽኢት ከም እተረኽቦ ወኪል ኣሃዱ ማሕበራዊ ኣገልግሎት ኣብቲ ንዑ ዞባ ኣቶ ስምዖን የማነ ገሊጹ ሓላፊ ምክትታል ከባቢያዊ ጥዕና ዞባ ጋሽ ባርካ ኣቶ ዓብዲ ያዕቆብ ድማ ኣብ ኩለን ንዑ ዞባታት ብኮም ዝመርሖ መደባት ከባቢያዊ ጽሬት ዝመጽእ ዘሎ ለውጢ መርኣያ ሰሪጹ ዘሎ ንቕሓት ከም ዝኾነ ብምጥቃስ ቀጻልነቱ ክወሓስ ኣተሓሳሲቦም 10 ምምሕዳራት ከባቢ ዘለዋ ንዑ ዞባ ድገ 35,000 ነበርቲ ኣለውዋ قديم تجارلاي دكتور جبر مريم صهية جبر السلاسة بحموش حملة أم بال7 شدشان عمت عدميو بحمام تسويهم عبش عند شعة 207 حموشان ناب تجادلو حرنة إيرتراس تسلفن عبش عند شعة 207 شعة ناب هزباو جنبار حرنة إيرتراس تسأمبرن قديم تجارلاي دكتور جبر مريم صهية قدمنات النتن دحرنات النتن بمويا حكمنا نهزبون هاجرون بتوفاينات زجلجلة حربين يوم قديم تجادلاي دكتور جبر مريم صهية بعل حدرن أب حدا ولدن يوم سنة سرعة قبر دما لومي شوعة حملة فرق معلتي أما كان معبر حربينيات عدو خلا تفتيمهم منيستر مكلخال بمسواتي قديم تجادلاي دكتور جبر مريم صهية استسمع مرير حزن نجلسة نسدرا بيتن مقالستون صنعتي هابكم يبل كبرات تعذبتنا دحر زحات أرمساقري أهقراو زيناتات حيزاكم اللاساكمي مكتالكم كتكتسلو دقيمة بخبر عدم ኣብ ዜናታት ወጻኢ ጸጥታዊ ኩነታት ኣፍጋኒስታን ከም ዘሻቐላ እትሕብር ሩስያ ነታ ሃገር ኣድላይ ደገፍ ክትገብረላ ድልውቲ ከም ዘላ ኣፍሊጣ ሩስያ ነዚ ዝገለጸት ዕጦ ጉጅለ ጣሊባን ኣብ ልዕሊ ሰራዊት መንግስቲ ኣፍጋኒስታን ኣገዳሲ ወተሃደራዊ ዓወት የመዝግብ ከም ዘሎ ኣብ ዝሕብረሉ ዘሎ እዋን እዩ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ብዝካየድ ዘሎ ውግእ ዛጊት ኣስታት 1,000 ወተሃደራት ኣፍጋኒስታን ናብ ጎረቤት ሃገር ታጃኪስታን ከም ዝሃደሙ እዩ ዝቃላሕ ዘሎ እቲ ምዕባለታት ንጸጥታ ኣፍጋኒስታን ጥራይ ዘይኮነ ንጸጥታ ካልኦት ስትራቴጂካውያን መሻርክቲ እውን ስጋት ምዃኑ ዝጠቐሰት ሩስያ ንኣፍጋኒስታንን ታጃኪስታንን ኣብ ዘደዋብ ከባቢታት ወተሃደራዊ معسكر كتقوم كمتخل أميتا يخون بر منجست أفغانستان نتقلبات روسيا عملكيتو زاجيت سخابو ملاش يلن أب أفغانستان عسر عمتات زعسكر سراويت كيدان سمين أتلانتيك نيتو تقليلو يوت كمزلو أبزقلت ألوزل أوان طالبان أوتا وتهدرو قسقاس كم زمزقبيوم نايك 4 عزبتي زردوم الوتهدروا معبالتات دحر موصا قدامو حيلي امونغو منغست افغانستان طالبانن ناي زيتو بايتا كفتر نزنبره تسفاتات زقهم مخانو وتهدروا تنتنتي امتهم اذا بافغانستان تخصيتو زلو صطتاون وتهدروا قلولاو صعبينات نايتي كاب 2001 ابتا اسياويت هاجر ككايد صنح قدامو وتهدراوي متتتو مخانو يزغلص
بريزيدنت هايتي جوفانيل مويسه ናብ ሎሚ 7 ሓምለ ኣብ ዘውሕ ለይቲ መንነቶም ብዘይተፈልጠ ዕጡቃት ከም ተቐንጸለ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ሃገር ኣፍሊጡ በቲ ኣብ መንበሪ ቤት ፕሬዝደንት ሞይሰስ ተኻይደ መጥቃዕቲ በዓልቲ ቤቱ እውን ከም ዝቆሰለት እቲ ሓበሬታ ኣረዲኦም ኣባላት ጸጥታን ሰራዊትን ሄይቲ ፈጸምቲ ናይቲ መጥቃዕቲ ንምልላይ ጽዑቕ ስርሒታት የካይዱ ምህላዎም ተፈሊጡ እዚ ሓድሽ ምዕባለታት ንጸጥታውን ማሕበራውን ቁጠባውን ቅልውላውታት ሰሜን ኣሜሪካዊት ሃገር መሊሱ ከኽርሮ ከም ዝኽእል ምስ ኩነታት እቲ ከባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይእምቱ ቻይና ድሕነት ንምርግጋጽ ብዝብል ዕላማ ምህናጽ ሰማይ ጠቀስ ህንጻታት ክቋረጽ ከም ዝወሰነት ኣፍሊጣ ብመሰረት ሓበሬታ ሰመዚ ህንጻ ቻይና ምስራሕ ካብ 500 ሜትሮ ንላዕሊ ቁመት ዘለዎም ህንጻታት ደው ኢሉ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎም ብዘካዚ ቻይና ህንጸት ልዕሊ 250 ሜትሮ ዝቁመቶም ግንብታት እውን ክቋረጽ ምዃኑ ኣሚታላ ክላታት ህንጻ ቻይና ኣብ ገለ ሰማይ ጠቀስ ህንጻታት ንድሕነት ኣሰካፊ ዝኾነ ጸገማት ከም ተዓዘቢዮም ዝሕብሩ ዘለዉ ኣብ ቻይና ልዕሊ 500 ሜትሮ ዝቁመቶም 5 ሰማይ ጠቀስ ህንጻታት ከም ዘለዉ ጸብጸባት ይጠቕሱ ኣብ ዱበይ ዝርከብ ቡርጅ ከሊፋ ብደረጃ ዓለም ዝነውሐ ሰማይ ጠቀስ ህንጻ ኮይኑ ቁመቱ 828 ሜትሮ እዩ መንግስቲ ኣውስትራልያ ንዝነሃረ መልከፍቲ ለበዳጅር ደልታ ንምግታእ ኣብ ከተማ ሲድኒን ከባቢኣን ተወሲኑ ዝጸንሐ እገዳታት ክነዋሕ ወሲኑ بمسرت وسانة قراتات من قصاص محبرة ومرحقن كسب زمت 16 حملة أنيعو كقص اليوم متن حدش ملكفتي مزي قدل أب كالوت كتماتات أستراليا وانت مساسا للسقمتي كم زوسد سمزتها قرافليتهم أب أستراليا طالع لقطري بكوفيد 19 تستلخفو لعلي 30 حدن شحك خون كله نايزموت دما 910 بس حلو ኣብ ከተማ ፓንኮክ ታይላንድ ኣብ ትካል መፍረ ኬሚካላት ዘጋጠመ ሓደጋ ባርዕ ሰብኣውን ንዋታውን ክስራታት ከም ዘውረደ ንሰመዚ ፖሊስን ጥዕናን ብምጥቃስ ማዕከናት ዜና ብ6 ሓምለ ኣቃሊሐን በቲ ሓደጋ ሓደ ኣባል ኣሃዱታት መጥፋእቲ ሓዊ ከም ዝሞተ ብውሕዱ ድማ 60 ሰራሕተኛታት ትካል ከም ዝቆሰሉ ተሓቢሩ ካብቲ ባርዕ ዝነቐለ ዕቅታ ትኪ ንሰፊሕ ክፋል ከተማ ፓንኮክ ከም ዝዓብለኾ ዝሓበሩ ጸብጸባት ብሰንኮ ክስዕብ ዝኽእል ጥዕናዊ ጸገማት ንምክልኻል ዜጋታት ጥንቃቐ ክገብሩ ሰመዚ ጥዕናን ሲቪላዊ ድሕነትን ጸዊዖም ዛጌት ንጠንቀ ናይቲ ሓደጋ ዘነጽር ወግዓዊ መግለጺ እኳ እንተዘየለ እቲ ትካል ኣብ መፍረ ተባራዕቲ ኬሚካላት ከም ዝነጥፍ ይሕበር ኣብ ዴንማርክ ብሑጻ ዝተሰርሐ ግንቢ ብደረጃ ዓለም ዝነውሐ ተባሂሉ ኣብ መዝገብ ክብሪ ወሰን ሰፊሩ እቲ 21.16 ሜትር ዝቕመቱን ብቅርጽታት ዝወቀበን ግንቢ ኣብ 2019 ኣብ ጀርመን ብዝተሰርሐን 17.66 ሜትሮ ዝቕመቱን ተመሳሳሊ ስራሓት ተታሒዙ ንጸንሐ ክብሪ ወሰን ከም ዝሰበረ እዩ ዝግለጸሎም ነቲ ስሉስ ኩርናዓዊ ቅርጽ ዘለዎ ግንቢ ንምስራሕ 48 ኩንታል ሑጻ ከም ዝሃለኸን 10ታት ክኢላታት ከም እተሳተፉን ተፈሊጡ እቲ ግንቢ ውሕስነት ክህልዎ ምእንቲ 10 ሚታዊት ካብ ትሕዝቶ ስራሓቱ ዋላኻ ከም ዝኾነ ኣብቲ ንጥፈት ዝተዋፈሩ ክኢላታት ሓቢሮም ክቡራት ተኸታተልቲ ነሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦና ንምዝዛም ኣርእስቲ ዜና ክደግመልኩም لومي بستقبل مرمرات 36 زيغاتات بكورونا فيروس ملكافهم كراغاغص انكلو كلت بموت تفليوم امنو زبادق امحاره بردن بوبلانس تحوس الزناب اب نبرتن طريتن غدات اوريدو نبرتن زبا حغاز لمعاتو مدبات مدنفع حبرتيعم كم سرحو غليصوم روسيا تصتا افغانستان نموحاس ادلاي دغف كتغبر دلوتي كم زلافليطام بريزيدنت هايتي مننتهم بزيتفلط عطوات كم تقنصلت قاليحو ቻይና ድሕነት ንምርግጋጽ ምህናጽ ሰማይ ጠቀስ ህንጻታት ክቋረጽ ከም ዝወሰነት ኣፍሪጣ ክቡራት ተኸታተልቲ ዜና በዛተም ምስተሮፍ መደባትና ክንሓድገኩም ብወገና ፕሮክሌ